ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات، شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، من مرچی پدا گوں کتاب پرشتگیں بانزل ءَ ہم دیوان آں و اے کتاب نبشتہ کتگ خلیل جبران ءَ۔ اے یک گداروکے بزاں ناولٹے کہ رجانک کتگ غلام فاروق بلوچ ءَ و ایشی ءَ چاپ و شنگ کتگ، ایشی ءِ شنگکاریں پٹ و پولی و لبزانکی گل تربت۔ اے 2023 ءَ اے گداروک چاپ و شنگ بوتگ۔ من اے گداروک ءِ شش بار پیش ءَ ونتگ و اے ہفتمی بہر انت، ہفتمی و گڈی بہر انت کہ من ایشی ءَ شمئے دیما شنگ و تالان کنگ ءَ آں۔ عیسیٰ و اشتار ءِ نیامجی ءَ۔ ہما کوہ و باگ کہ بیروت ءِ شہر ءَ گوں لبنان ءَ ہم بند کن انت، ہماہانی نیامجی ءَ یک سکیں کوہن و قدیمیں عبادت جاہے است ات کہ ڈوک و تلاراناں تراشتگ و جوڑ کنگ بوتگ۔ ایشی ءِ چپ و چاگرد ءَ زیتون، بادام و چچک ءِ درچک اتنت۔ اگرچہ اے عبادت جاہ چہ مزنیں دگ ءَ نیم میل دور ات، بلے ادا مردمانی رو آ سک کم ات۔ اے لبنان ءِ چہ ہما کوہن و قدیمیں مڈیاں یکے ات کہ چماں اندر ات و باز کم مردماں ایشی ءِ بابت ءَ زانت۔ چہ دوری و پسستی ءِ سوب ءَ اے پہ دل ستکیں عبادت گزاراں دل ساچیں جاگہے ات و پہ مہریگ و دلی ہمراہاں جوانیں زیارتے ات۔ وہدے تو عبادت جاہ ءَ پترئے، تہ رودرتکی نیمگ ءِ دیوال ءِ سرا جنوکیں یک سکیں قدیمیں دور ءِ عکسے گندئے کہ ڈوک و تلارانی تہا تراشگ بوتگ۔ اے اشتار ءِ عکس انت کہ کوہنیں دور ءَ آ مہر و دوستی و لقاء ءِ حد ءَ حساب کنگ بوتگ۔ عکس ءِ تہا آ وت شاہی تہت ءِ سرا نشتگ و آئی ءِ چپ و چاگرد ءَ ہپت جان دراہیں کاڑانی عکس انت کہ وڑ وڑیں شکل و داب ءَ اوشتاتگ انت۔ اولی ءَ چراگے دست ءَ انت، دومی ءَ تمبورگے گون انت، سیمی ءَ بودانی و چارمی ءَ کیف و کدہ دست ءَ انت۔ پنچمی ءَ گلاب ءِ پلانی گچہ یے گون انت و ششمی ءَ ہارے دست ءَ انت۔ ہپتمی کاڑ ءَ تیرکمانے برزا داشتگ۔ اے ہپتیں کاڑ گوں دلمانگیں دیدگاں اشتار ءِ نیمگ ءَ چارگ ءَ انت۔ دومی دیوال ءِ سرا دگہ عکسے جتگ کہ رندتری دور ءِ شوندار انت۔ اے عکس ءِ تہا مہتر عیسیٰ ءَ را گوں پاہو ءِ دار ءَ لونجان پیش دارگ بوتگ۔ آئی ءِ کش ءَ آئی ءِ گم جتیں مات اوشتاتگ و میری ماکڈونل، مہتر عیسیٰ ءِ نزیکتریں منوک و ہمراہ و دگہ دو جنین آدم ہم اوشتاتگ و گریوگ ءَ انت۔ انچو زانگ بوت کہ بزنطینی دور ءِ اے عکس 15می کرن ءَ تراشگ بوتگ اتنت۔ قبلہی نیمگ ءِ دیوال ءَ دو گردیں دریگ انت کہ چریشاں روچ ءِ برانز توک ءَ کاہنت و ہمے عکساں لگ انت۔ چریشی ءَ انچو جلوہ ناک بنت کہ گوشے چہ سہر ءِ آپ ءَ جوڑ کنگ بوتگ انت۔ عبادت جاہ ءِ نیامجی ءَ یک چار سریگیں سنگ مرمر ءِ تلوے بندگ بوتگ و ایشی ءِ چاریں کشاں کوہن و قدیمیں دور ءِ شونداریں دست کشی عکس درنجگ بوتگ انت۔ چرے عکساں چیزے ءِ سرا سہریں ٹپ گندگ بنت کہ چریشی ءَ پدر بیت کہ گوستگیں دوراں زیارت کنوکاں اشانی سرا شراب، وشبو و ٹیل درنجتگ۔ اے عبادت جاہ ءِ مستریں شری ایش انت کہ اے بے برمش و بے توار انت۔ ہمے بے ترک و تواری مردم ءَ گوستگیں انسانی نسلانی تاریخ و مذہبانی جہل و برزیانی قصہ و داستاناں سرپد کنت۔ اے وڑیں چاگرد شاعرانی دل ءِ تب انت، چیا کہ اے وڑیں جاہاں آ چہ وتی ہستیں جاوراں بے سما بیت و دور و دراجیں دنیاے ءَ روت و سر بیت۔ آ اے ہبرا زانت و ایدگہ فلسفہ زانتانی ہم سوج ہمیش انت کہ انسان بید ءِ دین و مذہب ءَ نہ بیت۔ چہ وتی ودی بوگ ءِ روچ ءَ آہاں یک چیریں ہستی یے گٹ و گزر مارتگ۔ گڑا آہاں پہ وت چیزے انچیں نشان و علامت جوڑ کت کہ اشانی اندر ءَ آہانی وتی چیریں راز و زند و مرگ ءِ بابت ءَ وتی لوٹ و واہگانی ماناہانی درگیجگ ءِ جہد کت۔ ہمے دور پسستیں عبادت جاہ ءَ من گوں سلمہ ءَ ہمو ماہ یک رندے دچار کپتاں و چیزے کلاک ما ہوریا گوازینت۔ اے نیام ءَ ما عبادت جاہ ءَ ایریں ہما کوہن و قدیمیں عکساناں چارت۔ ما مہتر عیسیٰ ءِ عکس ءَ را دیت کہ پاہو ءَ لونجان ات و ہما ورنائیں مردین و جنینانی بابت ءَ پگر کت کہ آ تاں باریں چنچو دور و زمانگ ءَ اتک و اشتار ءِ نیمگ ءَ جکتگ انت۔ آئی ءِ عکس ءِ چیرا سوچکی اش بن داتگ و آئی ءِ زیارت ءِ سرا وشبو اش درنج داتگ۔ آ ہم چونیں دور بوتگ انت و آ چونیں مردم بوتگ انت کہ وتی مہر و دوستی ءِ مارشتاناں پہ آزادی و دلجمی پدرش کت کتگ۔ وہد ءِ اپس ءَ سوار ابدیت ءِ ڈیھ ءَ سر بوتگ انت۔ منی واستا سک گران انت کہ من گوں سلمہ ءَ بوؤکیں وتی گند و نند ءِ مارشتاں لبزانی تہا گوشت بہ کناں۔ مئے اے مارشت گم و وشی، درد و امیت و کولنج و ساڑینگ ءِ مارشت اتنت۔ ما چیرکائی کوہنیں عبادت جاہ ءَ دچار کپتیں و نشت و دیوان کت۔ کوہنیں روچانی یاتگیری کت۔ استیں جاورانی سرا چار و بچار کت۔ باندات ءِ جوکم و جنجالانی بابت ءَ پگر و سسا کت و وتی دلانی جہلانکیاں چیریں راز و اسراراناں ڈن ءَ در کت۔ یک دومی ءِ گم و تکانسریاناں سرپد بوتیں و گوں بے بنیں امیت و دل درئینوکیں واباں وتی دیم ءِ زندوان ءَ رجینگ ءِ جہد کت۔ کمے دیرا ما گپ کت و پدا سنگ و سیاہ بوت و نشتیں۔ پدا وتی چمانی ارساناں پہک کت و وتی لنٹانی سرا زوریں بچکندگے آورت۔ اے ساعت ءَ ما وتی پگر و گمان ءِ تہا بید چہ مہر و واہشت ءَ اے دگہ درائیں مارشت در کت انت۔ ما گوں یکے دومی ءَ دل پہ دل بوتیں و انچو مارت کہ گوشئے دوئیں دل آپ بوتنت و چو جو ءِ پیما ہوری ءَ روان بوتنت۔ پدا سلمہ ءَ گوں دل ءِ ہل ءَ منی پیشانیگ چکت و منارا شاتکامیانی برزتریں ٹل ءَ برت۔ نوں منی باریگ ات۔ وہدے من آئی ءِ دراج و کاپور دروشمیں گردن ءِ پکے گپت تہ آئی ءِ رک سہر بوتنت، چو ہما کوہی ٹل ءِ پیما کہ روچ ءِ اولی برانز آئی ءِ سرا بکپیت۔ رند ءَ ما بے برمش بوتیں و آزمان ءِ نیمگا وتی چم درنگ کتنت و ہما جمبراناں سیل کت کہ روزرد ءِ شہم ءَ آہانی رنگ چو نارنج ءِ رنگ ءَ کتگ ات۔ چو نہ ات کہ ما مہر و دوستی ءِ گپاں ابید دگہ گپ نہ جت۔ برے برے ما استیں جاورانی و راجی جیڑہ و جوکمانی بابت ءَ گپ و تران کت۔ ہمے گپانی نیام ءَ سلمہ ءَ مئے راج ءِ تہا جنیں آدمانی درجہ و ارزشت ءِ سیاہگ دیما آورت۔ گوستگیں دوراں چہ آؤکیں ہما رسم و رواجانی بابت ءَ گپ جت کہ آ جنیں آدمانی ڈیل ءِ سرا پلچتگ اتنت۔ مرد و جن ءِ نیام ءَ رشتہ و نزیکی ءِ بابت ءَ وتی لیکہ گوشت انت و ہما سلی و گندکاریاناں پدر کت کہ اشانی سوب ءَ اے رشتہ و نزیکی اثرمند بنت و پرشنت۔ من آئی ءِ کتگیں ہبر جوانی ءَ یات انت کہ آئی ءَ گوشت، شاعر و قلمکار جنیں آدم ءِ اصلیت ءِ زانگ و پجارگ ءِ واستہ سک باز جہد کنگ ءَ انت، بلے تاں اے دمان ءَ آ سوبمند نہ بوتگ انت و آئی ءِ دل ءِ چیریں گپ و رازانی درگیجگ پر آہاں انگت یک وابے۔ ایشی ءِ سوب ایش انت کہ آ جنیں آدم ءَ را ہر وہد ءَ جنینی واہشتانی پوشاکاں گورا دئینت و چارنت۔ پمیشکا آ بید چہ ظاہری چیزاں دگہ ہچ درگیت نہ کننت۔ آ گوں دل نہ کشی و دلکاری ءِ آدینک ءَ آئی ءَ را ٹپاسگ لوٹنت۔ پمیشا آ بید چہ نزور جان و پاداں کپوکیں جنینی ءَ دگہ ہچ گندگ ءَ نئیت۔ دگہ رندے آئی ءَ عبادت جاہ ءِ دیوالانی سرا تراشتگیں عکسانی نیمگ ءَ دست ٹال کت و گوشت، اے دیوال ءِ سرا جتگیں عکس جنیں آدم ءِ ارواہ ءِ چیریں راز و اسراراں جوانی ءَ ظاہر کننت۔ آئی ءِ ہما واہشت و مارشتاں پدر کننت کہ آ مہر و کہت ءِ نیام ءَ سپر کننت، واہگ و زباری ءِ نیام ءَ گردنت و شاہی تہت ءِ سرا نشتگیں اشتار و پاہو ءِ سرا درتکگیں عیسیٰ و آئی ءِ کش ءَ اوشتاتگیں مریم ءِ نیام ءَ پرک و تپاوت ءَ ظاہر کننت۔ مردین آدم پہ وت مزنی و نامداری ہرید کنت و آئی ءِ نیاد و قیمت ءَ جنین آدم دنت۔ مئے چیریں نند و نیادانی بابت ءَ دگہ کس ءَ نہ زانت، بید چہ اللہ ءَ و ہما مرگانی رواں کہ عبادت جاہ ءِ سرا بال ءَ اتنت۔ سلمہ تاں پاشا پارک نامیں جاہے ءَ سواری ءِ سرا اتک و چہ اودا تاں عبادت جاہ ءَ پیادگ ءَ اتک۔ من وتارا ہر وہد ءَ چرائی ءَ ساری عبادت جاہ ءَ رسینتگ و پہ بے صبری آئی ءِ ودار کتگ۔ ما وتی چیریں نند و نیادانی بابت ءَ ہچ ڈولیں ترس و بیم دل ءَ نیاورت و نہ مئے زرد ءَ مارا ملامت کت۔ ہما ارواہ کہ آس ءِ تہا برجنت و پکا بنت و ارسانی تہا بک ورنت و پہک و پلگار بنت، آ بے لجی و بدنامی ءِ وڑیں بہتاناں چہ پولنگ بوت نہ کننت۔ اے وڑیں ارواہاں نہ تو گلامی ءِ تیلاں گوں بست کن ئے و نہ گوں ربودگیں گٹگیر کنوکیں دود و رواجانی زنجیراں پابند کت کن ئے۔ اے وڑیں ارواہ پہ پہر و شان اللہ ءِ شاہی تحت ءِ دیما اوشتنت و ہچ وڑا لجگیر یا شرمندگ نہ بنت۔ انسانی راجا چہ گوستگیں 70 کرناں گندگ و سلگتیں رہبندانی رندگیری کتگ۔ ایشی آسرا آ ارزشت داریں و ابدی رہبندانی ماناہاں پوہ نہ بیت۔ وہدے مردمے ءِ چم چپو ءِ تہار دیمیں رژن ءِ چارگ ءَ عادت بدارنت، آ روچ ءِ رژن ءَ چارت نہ کنت۔ روحانی نادراہی چہ یک نسلے ءَ دومی نسل ءَ آہاں بوتگ انت و نوں آ مردمانی پگر و سما ءِ تہا انچو پر لچتگ انت کہ آ نوں اشاں نادراہی حساب نہ کن انت، بلکیں اشاں قدرت ءِ داتگیں ٹیکی و سوگات زان انت کہ اللہ ءَ مہتر آدم ءِ سرا زرشان کتگ انت۔ اگاں آ مردمانی دیما انچیں مردمے بکپیت کہ آہاں وتارا چرے نادراہی ءَ پاریزتگ، گڑا آہانی دیما آئی ءَ کانٹ پر بیت و دنیا ءِ بنام تریں و چم جہل تریں مردم ہما بیت۔ آ مردم کہ سلمہ کرامی ءِ چہ وتی لوگا درآہگ و منی گورا آہگا سل و بدیں کردے گوشنت، آہانی پگر و سما نادراہ و نزور انت۔ اے ہما مردم انت کہ سلامت و دراہ جانیں مردمانی سرا بد برنت و آہانی سرا زار اش کیت۔ آہانی مثال ہما کرم و لولکانی انت کہ شپ ءِ تہاری ءَ شیپ گران انت و چہ ترس ءَ دلاپ انت کہ راہ ءَ روکے پادانی چیرا میاہاں۔ ہما ظلم آماچیں بندی کہ بندیجاہ ءَ پروشت و وتارا آزات کت کنت، اگاں چو مہ کنت، گڑا چرائی ءَ بگا و بزدل تریں مردم نیست۔ سلمہ کہ یک ظلم آماچ و بے گناہیں قیدی، بلے ہچ وس و واکی نیست کہ وتارا چہ بندیجاہ ءَ در کت بکنت۔ اگاں آئی ءَ چہ بندیجاہ ءِ دریگ ءَ ڈن ءِ سبزیں ڈگار و جلگہیں آزمان ءِ نیمگ ءَ چم شانک داتگ انت، تہ آئی ءَ مزنیں گناہے کتگ۔ آ مردمانی چماں ڈوہدار و گناہگار انت کہ آ چہ وتی مرد ءِ لوگ ءَ در اتکگ و اشتار و عیسی ءِ دیم پہ دیم ءَ منی گورا نشتگ۔ مردم ہرچی گوشنت بگوشنت۔ راست اش انت کہ سلمہ ءَ ہما شرد و مین گوازینتگ کہ آئی ءِ تہا گوزگ ءِ وہد ءَ بازیں ارواہ شترنت و کپنت۔ آ یک انچیں دنیایے ءَ سر انت کہ اودا نہ تولگانی الاسگ رست کنت و نہ مارانی ہنشگ سر بوت کنت۔ مردم منی بابت ءَ مرچی گوشنت آہاں رضا انت، چیا کہ آ ارواہ ءَ کہ مرگ گوں وتی چماں دیتگ، آ چہ دزانی ترس ءَ نہ لرزیت و سرمچار ءَ کہ وتی سر ءَ رچوکیں زہمانی شلیکگ اشکتگ و ہون ءِ جو ءَ مان داتگ، آ دگ و راہانی سرا چک و چوریگانی شانتگیں سنگکاں حساب نہ کنت۔ وتا ہیرات کنگ۔ جون ءِ ماہ ءِ روچے ات، گرم انچو باز ات کہ شہر ءِ گیشتر مردماں وتی لوگ یلہ داتگ و کوہاں شتگ اتنت۔ من چو عمر ءِ وڑا گوں سلمہ ءَ نند و نیاد ءِ واستا عبادت جاہ ءَ شتگ اتاں۔ من گوں وت اندلس بزاں اسپین ءِ لچھانی یک کتابے برتگ ات۔ وہدے من عبادت جاہ ءَ سر بوتاں تہ من نشت و سلمہ ءِ ودار کت۔ ہمے درگت ءَ من وتی آورتگیں کتاب ءَ را چارت و ہما شعر و گپتاراں ونت کہ ہما بادشاہ، نواب و سردارانی بابت ءَ اتنت کہ آہاں گوں گریوگی چماں و کوہتیں دلاں من گرناتہ ءَ وتی لوگ و جاہ، وتی زمین و کارجاہ و وتی واہگ و امیت یلہ داتنت و درانڈیھ بوتنت۔ کلاکے ءَ رند من سلمہ ءَ را دیت کہ چہ باگ ءِ تہا عبادت جاہ ءِ نیمگ ءَ جکان ءَ پیداک ات۔ چرائی ءِ رواج انچو ظاہر بوت کہ گوشئے پورہیں جہان ءِ گم و جوکم آئی ءِ گردن ءَ اتنت۔ وہدے آ عبادت جاہ ءِ توکا پترت و منی کشا نشت، تہ من آئی ءِ دیدگانی تہا یک بدلی یے دیت۔ من لوٹت کہ چرائی ءَ اے بابت ءَ جست بکناں، بلے آئی ءَ گوشئے منی پگر ءَ چست بوؤکیں مارشتانی سما بوت و منی سرا دست ءَ ایر کنان ءَ گوشتی، بیا منی نزیک ءَ، بیا، بیا منی دلبر، بیا تہ من وتی دل ءِ ہوشام ءَ بساڑینیں، چیا کہ نوں جتائی ءِ وہد اتکگ۔ من جست کت، زاناں تئی لوگ واجہ مئے نند و نیاد و مجلسانی بابت ءَ سرپد بوتگ؟ آئی ءَ پسو دات، منی لوگ واجہ منی پکر و ہیال ءَ نہ انت و نہ کہ آئی ءَ اے ہبر ءِ گم پر انت کہ من کجا رواں و چے کناں۔ چیا کہ آ ہما گریب و بزگیں جنکانی مجلس و دیواناں یلہ دات نہ کنت کہ آہاں شد و نیزگاری آئی ءِ سلکاریانی آماچ کتگ۔ اے بے وسیں جنک وتی بدن ءَ ارس و ہونانی توکا پنڈتگیں نان ءِ چنڈے ءِ واستا لیلام کننت۔ پدا من جست کت، گڑا آ کجام چیز انت کہ ترا اے جاہ ءَ آہگ و گوں منا نند و نیاد کنگ ءَ دارگ ءَ انت؟ باریں تئی جند ءِ ارواہ مئے جتائی ءِ لوٹوک انت؟ آئی ءِ چماں چہ ارس شتور گپتنت و گوشتی، اناں منی دلبر، منی ارواہ ہچبر چہ تو جتا بوگ ءِ گپ ءَ نہ کنت، چیا کہ تو منی جند ءِ بہرے ئے۔ منی چم تئی چارگ ءَ ہچبر دم نہ برنت، چیا کہ تو منی چمانی روک ئے۔ بلے اگاں منی قسمت ءُ نصیب منارا زندمان ءِ ہما راہ ءُ راہسراں بارت کہ آ چہ شلیں کنٹگ ءُ سمبوکیں سنگاں بار انت، گڑا من ترا ہم ہمے جاورانی آماچ بہ کناں۔ آ دمانی ءَ ہاموش بوت ءُ پدا درائینتی۔ من انوں درہیں گپانی ہالا ترا دات نہ کناں، چیا کہ درد ءُ رنجاں منی زبان ہشک کتگ ءُ من زیات گپ کت نہ کناں۔ منی لنٹ کوہت ءُ دلکاریاں کبل کتگ انت ءُ سرینگ نہ بنت۔ من بس ہمے گوشت کناں کہ چو مہ بیت کہ ہما دام ءِ تہا کہ من کپتگاں، تو ہم ہمے لوپ ءَ بیائے۔ من سلمہ ءِ چیر مانائیں گپاں جوانی ءَ سرپد نہ بوتاں۔ من چرآئی ءَ جست کت، سلمہ، تو منا ہبر ءَ تچک ءَ تچک بگوش کہ اصلیں جیڑہ چی انت ءُ تو چہ کئے ترسگ ءَ ئے؟ آئی ءَ وتی دیم گوں وتی دستاں چیر دات ءُ گوشت، پادری چرے ہبر ءَ سہی بوتگ کہ من ماہے یک رندے چہ ہما کبر ءَ ڈن در کاہاں کہ آئی ءَ منا اودا کل کتگ۔ من پدا جست کت، پادری اے ہبر ءَ ہم سرپد انت کہ من ءُ تو اے جاہ ءَ نند ءُ نیاد کنیں؟ سلمہ ءَ پسو دات، اگاں آئی ءَ اے ہبر بزانتیں، گڑا من ادا تئی کشان ءَ نشتگ اتاں۔ بلے آ نوں شکدار انت ءُ وتی درہیں نوکر ءُ دزبوجاناں گوشتگی کہ منی چاروک بہ بنت۔ من مارگ ءَ آں کہ لوگ ءُ لوگ ءَ چہ ڈن ہر جاگہ کہ من رواں، چاروگانی چم منی سر ءَ سک انت۔ آہانی لنکک منی نیمگ ءَ ٹال انت ءُ آہانی گوش منی دل ءِ ہلوتانی گوشدارگ ءِ واستا مک انت۔ آ دمانی ءَ بے برمش بوت ءُ پدا گوں دلگیریں تواری ءَ گوشتی، بلے منا پادری ءِ ترس نیست۔ انچو کہ وہدے مردمے بکگ ءَ بیت ءُ نمبگ ءِ پرواہ ءَ نہ کنت۔ منی مستریں ترس ءُ تکانسری اش انت کہ آ ترا وتی لوپ ءَ میاریت ءُ شکار مکنت۔ تو تنیگا کسان ئے ءُ چو روچ ءِ برانزانی پیما آزات ئے۔ من چہ وتی نصیب ءَ ہم اتر نہ کناں، چیا کہ آئی ءَ وتی درہیں تیر چہ ساری ءَ منی دلبند ءَ سمبتگ انت۔ منی مستریں ترس اش انت کہ اے سیاہ مار تئی پاداں گٹ مچننت ءُ ترا ہما کوہانی سر کپگ ءَ مدارنت کہ آہانی ٹل ءَ باندات گوں وتی شاتکامی ءُ رنگ ءُ داباں تئی ودار ءَ انت۔ من پسو دات، ہما کہ رژن ءِ سیاہ ماراں گٹ نہ چتگ ءُ تہاری ءِ گرکانی آماچ نہ انت، آئی ءَ را زمانگ الم ءَ ریپینیت۔ بلے سلمہ، تو منی گپ ءَ شری ءَ گوش بدار، تئی ہیال ءَ چہ مردمانی گندگی ءُ کم کجالی ءَ وتی رکینگ ءِ یکیں راہ جتائی انت؟ باریں مہر ءُ وت مستری ءِ راہ ءُ در نوں پہک ءَ بند بوتگ انت ءُ پہ ما مرک ءِ گلامانی پادانی دیم ءَ کپگ ءَ ابید دگہ ہچ در پشت نہ کپتگ؟ آئی ءَ پسو دات، ہئو، بید چہ جتائی ءُ راہانی بدل کنگ ءَ دگہ ہچ راہ ءُ در نیست۔ من گوں نہ منوکیں ارواہ ءَ آئی ءِ دست وتی دست ءَ کت ءُ پہ جوش ءُ جوزہ گوشت، ما یک پیما مردمانی تب ءُ واہگ ءِ پشتگیری کتگ۔ چہ ہما روچ ءَ کہ من ءُ تو دچار کپتگیں، تاں اے دمان ءَ ما وتی سروک ءُ پیشوک کور ءُ جاہل کتگ انت ءُ ہماہانی بتانی دیم ءَ جکتگیں۔ چہ ہما روچ ءَ کہ من ءُ تو دچار کپتگیں، ما پادری ءِ دست ءِ لیبوک بوتگیں ءُ ہر وڑا کہ آئی ءَ لوٹتگ، مارا اے دیم ءُ پرا دیم ءَ چکرینتگ۔ گڑا ما تاں وتی پورئیں زندمان ءَ ہمائی ءِ حکم ءُ گوشتن ءِ پدا وتی سراں جہل بکنیں؟ زاناں اللہ پاک ءَ مارا اے زندمان پمیشکا داتگ کہ ما ایشی ءَ مرگ ءِ پادانی دیم ءَ ایر بکنیں؟ زاناں آئی ءَ مارا پمیشکا آجوئی داتگ کہ ما ایشی ءَ گلامی ءِ ساہگ جوڑ بکنیں؟ آ مردم کہ وتی روح ءِ تہا اللہ ءِ روک کتگیں آس ءَ دست ءِ وت بکشیت، گڑا آ گوں اللہ ءَ چوٹ ءُ سرکش انت۔ آ مردم کہ ظلم ءُ زورانسری ءِ دیم ءَ مہ اوشتیت، گڑا آ وتی جند ءِ دشمن انت۔ سلمہ، تو اے ہبر ءَ شری ءَ زان ئے کہ منی دل پہ تو زریت ءُ تو ہم من ءَ دوست دار ئے۔ مہر ءُ دوستی یک انچیں گنج ءُ ہزانہے کہ آئی ءَ نہ بدل است ءُ نہ بہا۔ اے اللہ ءِ داتگیں سوگاتے کہ سمادار ءُ مارشت داروکیں ارواہاں دئیگ بیت۔ باریں اے ہبر پہ ما شر انت کہ اے بے بہائیں گنج ءُ ہزانگ ءَ ڈن ءُ دراں دور بدییں، تاں ہوک اشانی سرا لگتکی بجننت ءُ اشاں پادمال بکننت؟ اے دنیا چہ ڈولداریں ءُ زیبناکیں چیزاں پر انت، گڑا ما پرچا ہمے تنکیں گٹ ءُ گرانی تہا سر سر بجنیں کہ پادری ءُ آئی ءِ کاسگ چٹاں پہ ما جوڑ کتگ انت؟ زندمان شاتکامی ءُ وت مستری ءِ ہمبارے۔ گڑا ما پرچا ہما گرانیں جگا چہ وتی گردن ءَ دور مہ کنیں ءُ ہما زنجیراں چہ وتی پاداں مہ سندیں کہ پادری ءُ آئی ءِ کاسگ چٹاں مئے سرا سربار کتگ انت؟ پادا۔ ہیر ءُ ایمنی ءِ راہاں گام جنان بیں ءُ اے کسانیں عبادت جاہ ءِ بدل ءَ اللہ ءِ مزنیں لوگ ءَ رویں۔ بیا۔ اے ملک ءُ ایشی ءِ سل ءُ بے پکراتیں رہبنداں ویل کنیں ءُ انچیں ملکے ءَ رویں کہ آ چہ اے دز ءُ ڈنگانی دسترس ءَ در بہ بیت۔ بیا شپ ءِ تہاری ءَ وتارا پہ تیاب ءَ رسینیں ءُ لانچ یا آپی جہازے ءَ سوار بیں ءُ چرے دیار ءَ در کائیں ءُ انچیں دیارے ءَ رویں کہ اودا شاتکامی ءُ ہمراہداری ءِ سرا بندش مہ بیت۔ سلمہ، تو دل مجن، چیا کہ پہ مئے واستا اے ساعت ءُ دمان چہ بادشاہانی تاجاں زیات قیمت دار انت ءُ چہ پرشتہانی تحت ءُ کرشیا زیات دلکش انت۔ بیا رژن ءِ ہما شہمانی پشتاں روان کنیں کہ آ مارا چرے ہشک ءُ ویرانگیں سیاہ ڈن ءَ در کنت ءُ ہما سبز ءُ دلکشیں باگ ءُ بہاراں بارت کہ اودا جلوہ ناکیں پل ءُ وشبوداریں ول رستگ انت۔ آئی ءَ ہچ پسو نہ دات ءُ عبادت جاہ ءِ دیوال ءِ برزی نیمگ ءَ انچو چارگ ءَ لگت کہ گوشے یک چیر اندیمیں مہلوکے ءَ چارگ ءَ ات۔ آئی ءِ لنٹانی سرا یک پردردیں بچکندے ظاہر بوت۔ پدا ترانی کت ءُ گوشتی، اناں، اناں، منی دل ءِ بند، اصلیں ہبر اش انت کہ قدرت ءَ منی دیما یک کاسگے ایر کتگ ات کہ چہ کرگ ءِ آپ ءَ پر ات۔ من کاسگ ءِ پورہیں آپاناں پہ زور تنگت ءُ ایشی ءِ تہلی ءُ کچلی ءَ را وتی دل ءُ لاپ ءِ تہا جاگہ دات۔ نوں بس کمے گٹ بچتگ انت۔ من اشاناں ہم پہ وڑ ءُ پیمے ایر براں۔ من نوں نوکیں ءُ پرمہریں زندمانی ءِ بانور بوت نہ کناں۔ منی تہا اینچو سگ ءُ واک نیست کہ زندمان ءِ وشی ءُ شیرکنیاں زرت بکناں، چیا کہ پرشتہ بانزلیں مرگے شاہگانیں آزمان ءِ دیما بال کت نہ کنت۔ آ چم کہ چپو ءِ مرمرانکیں رژن ءِ عادت دار انت، آ روچ ءِ برانزاں چارت نہ کن انت۔ منا نوں دلوشی ءُ شاتکامی ءِ لبز ءَ چہ ہم کنتیں۔ ایشی ءِ مارشت منی جان ءَ ترکل دئینت۔ منی دیما ہیر ءُ دل ایمنی ءِ گپ ءَ مہ کن۔ ایشی ءِ ساہگ ءَ چہ منا لرزگ کیت۔ بلے نی منی نیمگ ءَ بچار۔ منی دل ءِ پرانی تہا ترا ہما آس گندگ ءَ کیت کہ قدرت ءَ روک کتگ۔ من ترا انچو دوست داراں چو کہ یک ماتے وتی یکیں چکا دوست بداریت۔ پمیشا ہمے مہر ءُ دوستی منارا پرماہگا انت کہ ترا چہ ہر وڑیں بدیں روچاں بہ پہریزاں۔ تاں حدے کہ چہ وتی جندا ہم دور بداراں، تاں منی ہلت ءُ ہوپ ترا مہ گیپت۔ اے ہمے پاک ءُ پلگاریں مہر ءِ آس انت کہ منا گوں تو دور ءُ گستائیں ملک ءُ دیاراں روگا مکن کنگا انت۔ منی مہرا منی لوٹ ءُ واہشتانی گٹ داشتگ، تاں تو پہ آرام ءُ دل یکیمی زند گوازینت بکنے۔ مہر کہ کم بیت، تاں مہر کنوک لوٹیت کہ گوں وتی مہریگا ہور ءُ ہمراہ بہ بیت۔ بلے وہدے مہر بے کچ ءُ کساس بیت، تاں آئی ءِ مستریں واہگ ہمے بیت کہ مہر ءِ آس ہر وہدا زندگ بہ بیت۔ ہما مہر کہ نادانی ءُ کسان عمری ءِ مارشتانی سوب ءَ بیت، آ گوں مہریگ ءِ رسگ ءَ دل یکیم بیت ءُ گوں ہوری ءُ ہمگرنچی ءَ ردوم زوریت۔ بلے ہما مہر کہ چہ شاہ پراہگ بزاں کائنات ءِ کٹ ءَ چست بیت ءُ گوں شپ ءِ اسراراں جہلا کیت، آ ابدیت ءُ ہمیشگی ءَ چہ ابید دگہ ہچ چیز ءَ دلجم ءُ دل یکیم نہ بیت۔ آ قدرت ءَ چہ ابید دگہ کسی دیما وتی سرا جہل نہ کنت۔ وہدے منا سما بوت کہ پادری نہ لوٹیت کہ من چہ آئی ءِ برازتک ءِ لوگ ءَ ڈن در بیاہاں ءُ ہر وہدا ہمودا بندیگ بباں، گڑا من برے برے وتی لوگ ءِ تاک ءِ دپا اوشتاتاں ءُ دریا ءِ نیمگا چارت۔ اے ساہتا منی مارشتا ہما ملک ءُ دیار اتکنت کہ آ چہ ہمے دریا ءَ ہما دیم اتنت کہ اودا انسان وتی شر ءُ ہراب ءُ نند ءُ پادا ءِ مستر وت ات۔ گڑا منا انچو سما بوت کہ گوشئے تو منی کشا نندوک اتئے ءُ منی چپ ءُ چاگردا تئی مہر ءُ دوستی ءِ جو تچگا ات ءُ برزا تئی مہر پریں ارواہ ءِ ساہگ ات۔ اے ہما پکر ءُ مارشت انت کہ چریشاں یک جنینے ءِ دل برز ءُ مزن بیت۔ اے پکر باید آئی ءَ را کوہن ءُ کلنڈیں ربیدگاں چہ یاگی بہ کن انت ءُ آزاتی ءُ انصاف ءِ ساہگ ءَ بنادین انت۔ بلے منا سما بوت کہ منی اندر ءَ واک ءُ وس نیست ات کہ اے وڑ کت بہ کنت ءُ مئے مہر چو زورمند ءُ واکدار نہ ات کہ روچ ءِ ترندیں برانزانی دیمی داشت بہ کتیں۔ من چو ہما بادشاہ ءِ پیما گریت ءُ پریات کت کہ آئی ءِ ملک ءُ شاہی تہت چرآئی ءَ پچ گرگ بوتگ۔ بلے ہمے دمان ءَ من وتی ارسانی تہا تئی چیدگ دیت کہ تو گوں مہرناکیں دیدگاں منی نیمگ ءَ چارگ ءَ ات ئے۔ پدا منی مارشت ءَ تئی ہما گپ ءُ تران اتکنت کہ تو گوشتگ ات، سلمہ بیا مزنیں توپان ءِ دیما مہکم ءُ تیاریں دیوال ءِ پیما مک بئیں۔ بیا چو دبنگ ءُ مزن دلیں سرمچار ءِ پیما دژمن ءِ دیما داریں ءُ آئی ءِ سلاہانی دیمپان بیں۔ اگاں اے جنگ ءَ ما کشگ بوتیں، گڑا شہیدی ءِ درجہ ءَ رسیں ءُ اگاں ما سوبمند بوتیں، گڑا نامدار بیں۔ چہ تچگ ءُ چیر بوگ ءَ مشکل ءُ جوکمانی دیم ءِ دارگ ہزار درجہ شرتر انت۔ منی دلبر، اے گپ تو ہما وہدی جتنت، وہدے مرگ ءَ وتی بانزل پشانتگ اتنت ءُ منی پت ءِ سرا پر ترگ ءَ ات۔ منا تئی اے ہبر زیکیں روچ ءَ گیر اتکنت، وہدے کوہت ءُ ناامیتی ءِ جمبر منی سرا ساہیلتنت۔ من وتارا ڈڈتر کت ءُ انچو مارت کہ گوشئے منی بندی جاہ ءِ تنک ءُ تہاریں کوٹی ءِ تہا آزاتی ءِ یک شہمے ظاہر انت کہ چریشی ءَ مئے رنج ءُ غم ءُ دلپدردی کمتر ءُ سبکتر بنت۔ منا ادراک بوت کہ مئے نیام ءِ مہر چو زر ءَ جہل، چو استاراں برز ءُ چو آزمان ءَ پراہ ءُ شاہگان ات۔ چمے مارشت ءَ پد من ادا پہ تئی گندگ ءَ اتکاں ءُ منی نزوریں ارواہ ءِ تہا نوکیں زور ءُ تاگتے اتک۔ اے زور ءُ تاگت اش انت کہ پہ مزنیں سوب ءُ کٹے ءِ واستا مردم وتارا ہیرات ءُ کولیگ بہ کنت۔ من وتی وشی ءُ شاتکامیاں پہ تئی سوبمندی ءُ سربلندی ءِ واستا ہیرات کنگ لوٹاں، تاں تو بد ءُ سلکاریں مردمانی ناروائی ءُ زوراوریاں بہ رکے ءُ آہانی دیما وتارا برز ءُ بلند پیش داشت بہ کنے۔ ساری ءَ وہدے من اے جاہ ءَ اتکگاں، تہ منا انچو سما بوتگ کہ گوشے منی پاد گرانیں زمزیلانی تہا پاند انت۔ بلے مرچی من گوں انچیں ارادہ ءُ جوزہ ءَ اتکگاں کہ چرائی ءَ منی پاد ءِ پاند سستگ انت ءُ من رہوار بوتگاں۔ ساری ءَ منی عبادت جاہ ءِ آہگ ءَ انچو ترس ءُ لرز بوتگاں کہ گوشے اے جادوگانی دوارجاہ بوتگ۔ بلے مروچی من یک انچیں دلداریں زالبولے ءِ داب ءَ اتکگاں کہ آ ہیرات بوگ ءُ کربانی دئیگ ءِ ارزشت ءَ زانت ءُ اے ہبر ءِ سسائی است کہ گم ءُ اندوہانی دریا ءِ تہا چون اوژناگ کنگ بیت۔ انچیں جنی آدمے کہ آ زانت کہ چہ وڑا وتی دلی دوست ءَ چہ بدواہ ءُ جاہلیں مردمانی بدیں نیت ءُ سلیں کرداں بہ پاریزیت ءُ چونیا وتی جند ءِ شدیکیں ارواہ ءِ لگام ءَ بہ ژپیت۔ من ساری ءَ چو لرزوکیں ساہگے ءَ تئی کش ءَ نشتگاں، بلے مرچی من اتکگاں کہ اشتار ءُ عیسیٰ ءِ دیم ءِ روح ءَ وتی اصلیت ءَ تئی دیم ءَ ظاہر ءُ پدر بہ کناں۔ من ہما درچکاں کہ ساہگ ءَ رستگ ءُ مزن بوتگاں، بلے مرچی من وتی لمب ءُ شاہاناں روچ ءِ دیم ءَ داتگ، تاں روچ ءِ ترندی ءُ نگیگی ءَ بہ مارنت ءُ بہ سگ انت۔ منی دلبر، من مرچی تئی اجازت کنگ ءَ اتکگاں ءُ من دلجماں کہ انچو کہ مئے مہر بے مٹ ءُ دلساچ بوتگ، ہمے وڑا مئے رخصتی ہم بے مٹ ءُ بے مثال بیت۔ بیا وتی رخصتی ءَ چو ہما آس ءِ وڑا کنیں کہ چرائی ءِ شہم ءُ گرمی ءَ سہر نرم ءُ لچکدار بیت ءُ آئی ءِ رنگ ءُ جلوہ ناکی ودیت۔ سلمہ ءَ نہ لوٹت کہ من آئی ءِ ہبرانی پسو ءَ بدیاں۔ وہدے من آئی ءِ نیمگ ءَ چارت تہ من ءَ سما بوت کہ آئی ءِ چم درپشگ ءَ اتنت ءُ آئی ءِ چیدگ ءِ توک ءَ یک گرانی ءُ مزن شانی یے ظاہر ات۔ آ چو یک پاکدامن ءُ سلہیں آزمانی نیکی ءِ وڑا گندگ بوت۔ پدا آئی ءَ وتارا یکپارگی منی سرا دور دات ءُ منارا امبازاں زرت۔ اے وڑ چد ءُ ساری آئی ءَ ہچبر نہ کتگ ات۔ آئی ءَ وتی نرم ءُ نازرکیں باسک منی گٹ ءَ لوپ کتنت ءُ تاں دیر ءَ منی دیم ءُ لنٹ چک اتنت۔ وہدے روچ ایر شت ءُ وتی برانزی چہ باگ ءُ درچکاں در کشتنت تہ سلمہ پاد اتک ءُ عبادت جاہ ءِ نیامجی ءَ شت ءُ اوشتات۔ آ ایشی ءِ دیوال ءُ کچ ءُ کنڈاں انچیں وڑے ءَ چارگ ءَ لگت کہ گوشئے وتی چم ءِ روکارا ہمے عکس ءُ نشانیانی سرا زرشانی کنگ لوٹ ات۔ پدا کمے دیمتر ءَ شت ءُ عیسیٰ ءِ عکس ءِ دیم ءَ جکت ءُ آئی ءِ پادی چکتنت ءُ پدا چو ہلوت ءِ وڑا گوشتی، او مہتر عیسیٰ! من تئی پاہو ءِ ساد زرتگ ءُ اشتار ءِ وشی ءُ شاتکامیانی دنیا یلہ داتگ۔ من کنٹگاں چہ جوڑ بوؤکیں گوریگ گورا کتگ ءُ پل ءُ گواڑگانی ہار ویل کتگ۔ من وتی بدن گوں ہون ءُ ارساں بوچنڈ کتگ ءُ ہیر ءُ زباد ءِ وشبواں چہ پہریز کتگ۔ من چہ ہما کاسگ ءَ کہ کیف ءُ وشتامیں شربتانی واستا انت، کرگ ءِ زہر ءُ کچلیں شیرگ نوشتگ۔ منی ہیراتاں قبول بکن ءُ منا وتی پشپد ءُ منوکانی تہا گون بکن۔ منا ہما مردمانی رم ءُ کاروان ءَ گون بکن کہ آہاں ترا زرتگ۔ منا گوں ہماہانی وشی ءُ شاتکامیاں دلشات بکن ءُ گوں ہماہانی گم ءُ دلپدردیاں گموار و ہمگرنچ بکن۔ رندا آ پاد اتک، منی نیمگا چمی شانک داتنت و گوشتی، نوں من پہ وشی و ساکمی وتی تہاریں کنڈا واتر بیں کہ اودا بدشکلیں جن و جاتوگ جاہمنند انت۔ منی دل ء بند، نہ پہ من اپسوز بکن و نہ منی سرا بزگ بکن، چیا کہ آ ارواہ کہ یک رندے اللہ ء ساہگ دیتگ، آ چہ شیطان ء ساہگ ء نہ ترسیت۔ و آ دیدگاں کہ عرش و آزمان ء رژن دیتگ، آ چہ دنیائی درد و رنجاں تہار دیم نہ بنت۔ گوں ہمے دانکاں سلمہ چہ عبادت جاہ ء در اتک و من ہمودا نشت و یات و مارشت ء جہلیں گورم ء تہا اوژناگ کت۔ منی مارشت ء ہما حساب و کتاب ء روچ ات کہ آ روچ ء اللہ تہت ء سرا نندیت و نیک و پرشتہ انسانانی کرد و کارانی حساب و کتاباں گشان کننت۔ ارواہ وتی زندمان ء بدیں روچانی سرا موت کارنت و بہشت ء بانور مہر، کوہت و ابدیت ء نازینکاں جننت۔ وہدے من ہوش کت تہ چاراں کہ شپ ء تہاری ء چاریں نیمگاں مان شانتگ۔ من باگ و درچکانی توکا پہ بے وتی دلاں سرو اتنت و منی گوشاں دم پہ دم سلمہ ء گوشتگیں گپانی پد توار اتک۔ منی مارشت ء مئے نند و نیاد ء درہیں ساہت و دمان یک یکا آہان اتنت۔ آئی ء سنگ و سیاہی، آئی ء گپ و تران، آئی ء نندگ و پاد آہگ، آئی ء چیدگ ء رنگ و داب و آئی ء بدن ء بو و باس درست منی مارشت ء تہا لگتکی جنگا اتنت۔ دیر نہ گوست کہ منا جتائی و تہنائی ء تپا پتاہاں کت۔ من سک کوہتیگ و پرشتہ دل اتاں۔ من اولی رندا اے چیزا چہ سرپد بوتاں کہ مردیں آدم بلے کہ گندگا آزات و وتی کستر و مستر وت انت، بلے آ وتی پت و پیرکانی ٹاہینتگیں ترند و زندبریں رہبند و رواجاں چہ در اتک کت نہ کنت و عرش و آزمان کہ ما آئیا ابدی و ازلی ہیال کنیں، آسلا پہ باندات ء دیمپانی است ء ایرات کنگ انت و پہ است ء پاریزگا گوست ء قربان کنگ انت۔ ہما شپ ء رند باز برا من ہما روحانی رہبند و رواجانی بابت ء فکر کت کہ آہاں سلمہ ء را سکین دات کہ آ زند ء بدلا مرگ ء گچین بکنت۔ باز وہدا من ہیرات و قربانی ء بلندی و سرمتابی ء شاتکامیاناں دیم پہ دیم کتگ و چارتگ کہ چریشاں کجام دلکش و نپ مندتر انت۔ بلے اے درہیں چیزانی چار و بچار ء رند منی پگر یک راستی یے سرا اتکگ و اوشتاتگ۔ آ راستی نیک نیتی و دل سپائی انت کہ چریشی ء بہ درہیں کار و کرد رنگ و داب زورنت۔ بلا شک سلمہ کرامی نیک نیتی و دل سپائی ء تک ء بے مٹ و بے درور ات۔ گڈی توجیل۔ سلمہ ء سور ء 5 سال گوستگ ات، بلے اے نیام ء آئی ء چک نہ بوت۔ اگاں چکے بوتیں تہ آئی ء و مرد ء نیام ء روحانی نزیکی گیشتر بوتگ ات و آہانی دور و گستاہیں ارواہ نزیکتر بوتگ اتنت۔ دنیا ء ہر قوم ء تہا مرد ء مستریں واہگ و لوٹ اش انت کہ چک آئی ء نسل ء پشت گیجوک و دیما بروک انت۔ پمیشکا آ جنین ء کہ چک نہ بیت، آئی ء را گوں بدیں و نادوستیں نگاہاں چارگ بیت۔ مزن مریں مرد وتی سنٹیں جنین ء را چو دژمن ء وڑا چاریت۔ آئی ء چہ وتی جن ء بژیت و پر آئی ء مرگ ء ہدوناک بیت۔ منصور غالب ہمے وڑیں مردے ات۔ آ پہ ارزشت و مردمی چو ہاک ء وڑا ات، بلے چو سیم و ہاسن ء پیما ترند ات و کبر ء پیما لوٹوک و لالچ وار ات۔ سلمہ ء بے مثالیں رنگ و بالاد ء آئی ء دل ء پر آئی ء ہچ وڑیں مہر و واہگ نیاورت، چیا کہ آئی ء چک نہ بوتگ ات۔ راستیں ہبر اش انت کہ آئی ء سلمہ ء سرا بد و بلبلاؤ اتک، بلے انچو کہ ہونڈی ء توکا رستگیں درچکے بر نیاریت، ہمے وڑا سلمہ کہ آ زندمان ء ہونڈ ء تہا بند ات، آئی ء چک نہ بوت۔ کلی وتی کدو ء ڈب ء تہا جوڑ نہ کنت، چیا کہ آئی ء سما انت کہ ڈب ء تہا ودی بوؤکیں چک بندی و گلام بیت۔ پمیشکا بلکیں قدرت ء منشا و ارادہ نہ ات کہ سلمہ ء چک و چلانک بدنت کہ چو ہمائی ء وڑا بندی بنت۔ انچو کہ ڈگار ء رستگیں پل روچ ء مہر و قدرت ء مہربانی ء ابید ردوم زرت نہ کنت، ہمے وڑا انسان ء چکار ء پہ ردوم زورگ و زندگ بوگ ء مہر و دلگوشداری ء وراکی پکار بیت۔ من رس بیروت ء سلمہ ء لوگ ء سرا دوستی، ہمدلی و دلگوشداری و ہمدردی ء ہوراں ہچبر نہ گورت۔ بلے آئی ء ہمشپ تاں کلاکانی کلاک اللہ ء دیما جکت و یک چکے ء واستا دعا لوٹت تاکہ آئی ء دل شات و ایمن بہ بیت۔ آئی ء ہچ شپ در نہ دات و چہ اللہ ء دلمانگ ات۔ دیر نہ بوت کہ اللہ ء آئی ء پریاتان ء گوش داشت، ہونڈ ء تہا رستگیں درچک ء بر آورت۔ ڈب ءِ تہا بندیں کلی ءَ گوں وتی بانزلانی پٹاں یک کدوے جوڑ کت۔ سلمہ ءَ وتی بندیگیں دست آزمان ءِ نیمگ ءَ دراج کت انت ءُ پہ اللہ ءِ داتگیں بے مٹیں سوگات ءَ آئی ءِ شگر گپت۔ اے وہدی پر آئی ءَ لاپ پری ءِ سوگات چہ دنیا ءِ ہمک نیامت ءُ مڈی ءَ شرتر ات۔ آئی ءَ روچاناں یک یک ءَ حساب کت ءُ ہما ساہت ءُ دمان ءِ ودار ءَ ات کہ قدرت ءِ شیرکنتریں نازینک بزاں آئی ءِ ننک ءِ گریوگانی توار آئی ءِ گوشاں بکپیت۔ آئی ءَ وتی ارسانی ہار ءِ پشت ءَ یک روژنائیں بامے ءِ نشان گندگ ءَ اتک۔ نسان ءِ ماہ کہ رست تہ سلمہ ءِ چکی درد چست بوت انت۔ چک مات بوگ ءِ ساہت ہما دمان انت کہ زند ءُ مرگ وت مہ وتا دزگلائش بنت ءُ ہر یکے ءِ جہد ہمے بیت کہ دومی ءَ پروش بدنت۔ ڈاکٹر ءُ نرس نوکیں ننک ءَ را ماں دنیا ءَ آرگ ءَ گیڑ اتنت۔ شپ ءِ گڈی پاس رستگ ات۔ سلمہ ءَ چہ دردانی ترندی ءَ لاپیٹی وارت ءُ آئی ءِ چیولگ تاں عرش ءَ سر بوت انت، بلے چک پیداک نہ بوت۔ آئی ءِ اے چیولگ ءُ پریات چہ یک زندمانے ءَ دومی زندمان ءِ جتا بوگ ءِ پریات اتنت۔ اے پریات چہ نیستی ءَ ہست بوگ ءِ نیمگ ءَ روان بوگ ءِ پریات اتنت۔ اے پریات زورمندیں ءُ قدرت داریں قوتانی دیما یک نزوریں انسانے ءِ پریات اتنت۔ اے پریات بزگیں سلمہ ءِ پریات ات۔ اے پریات بزگیں سلمہ ءِ پریات اتنت کہ آ زند ءُ مرگ ءِ نیامجی ءَ پہ بے وسی ءُ بے دری کریاب ات۔ بام ءِ وہدا سلمہ ءَ بچکیں ننکے آورت۔ وہدے آ ہوش ءَ اتک ءُ وتی چمی پچ کت انت، تہ دیتی کہ کوٹی ءِ تہا نندوکیں درہیں مردم گل ءُ شاتکامی کنگ ءَ انت۔ بلے آئی ءَ مارت کہ زند ءُ مرگ ءِ نیام ءِ جنگ ءُ میڑ تنیگا ہلاس نہ بوتگ ات۔ آئی ءَ وتی چم بند کت انت ءُ پہ چیول ءَ گوشت، کج انت منی ننک؟ نرس ءَ ننک گوں ریشمی گداں پتات ءُ آئی ءِ کش ءَ واپینت، بلے ڈاکٹر ءِ چمانی تہا تکانسری ءُ نگیگی ءِ جلشک ظاہر اتنت۔ آئی ءَ دمان پہ دمان سلمہ ءِ نیمگ ءَ چارت ءُ وتی سر پہ نگیگی ءُ بے وسی سرینت۔ چہ نندوکیں مردمانی کوکار ءُ جگاہاں ہمساہگاں چہ واب ءَ بست کت۔ آہاں درک زرتنت ءُ منصور ءِ لوگ ءَ اتکنت ءُ آئی ءَ را پہ پشپد ءِ ودی بوگ ءَ مبارک بادی دات۔ بلے ڈاکٹر ءِ چمانی تکانسری انگت ہما وڑا ات۔ گوں گمناکیں دیداں برے دیمی گوں سلمہ ءَ کت ءُ برے گوں ننک ءَ۔ نوکر ءُ چاکر منصور غالب ءَ وشیں ہالے دیگ ءَ سرپتنت، بلے ڈاکٹر ءِ تکانسری زیات بوان ات۔ وہدے روچ چست بوت تہ سلمہ ءَ ننک چست کت ءُ وتی بگل ءَ کت۔ ننک ءَ اولی پرا وتی چم پچ کت انت ءُ وتی مات چارت۔ پدا آئی ءَ لرزگے جت ءُ وتی چم پہ ہمیشگی بند کت انت۔ ڈاکٹر ءَ ننک ءَ را چہ سلمہ ءِ بگل ءَ کشت۔ آئی ءِ چمانی ارس آئی ءِ گرانزانی سرا شتور گپتگ اتنت۔ پدا چو ہلوت ءِ وڑا گوں وت گوشتی، اے کسانکیں مہمان پہ بے صبری شت۔ ننک وتی راہ ءَ شتگ ات، بلے مزنیں برانڈہ ءِ تہا درہیں مردم گوں منصور غالب ءَ گل ءُ شاتکامی کنگ ءَ اتنت۔ شراب ءُ شربت ءِ ورگ ات، کہکہ ءُ کندگ ات۔ سلمہ ءَ وتی دست ڈاکٹر ءِ نیمگ ءَ دراج کت انت ءُ چو پریات ءِ وڑا گوشت، منی ننک ءَ بدئے منا، بلے منی دل کمے سارت بیت۔ بلے ننک نیست ات۔ آ بانگواہ ءَ دنیا ءَ اتک ءُ رودرتک ءَ واتر بوت۔ آ چو مارشتے ءِ وڑا چست بوت ءُ چو پریاتے ءِ وڑا ایر نشت ءُ چو ساہگے ءِ پیما گار بوت۔ آ پہ وتی مات ءِ ساڑینگ ءُ ترہینگ ءَ پشت نہ کپت۔ آئی ءِ زندمان شپ ءِ گڈی پاس ءَ شروع بوت ءُ روچ ءِ اولی پاس ءَ تانسر بوت۔ آ چہ نمب ءَ جوڑ بوتگیں ترمپ ءِ وڑا ات کہ شپ ءِ چماں چہ در اتک ءُ روچ ءِ زاہری ءَ گوں ہشک بوت۔ آ چو ہما مروارد ءِ وڑا ات کہ زر ءِ چولاں تیاب ءِ دپ ءَ آورت ءُ آلاڑیں چولاں پدا گوں وت برت۔ آ یک نازرکیں پلے ات کہ چہ زندمان ءِ کونسگ ءَ در اتکگ ات ءُ مرگ ءِ پادانی چیرا لپاشگ بوت۔ آ یک کسانکیں مہمانے ات کہ چرائی ءِ آہگ ءَ آئی ءِ مات ءِ دل ءَ پلے جت ءُ چرائی ءِ روگ ءَ آئی ءِ دل ایر مرت ءُ ارواہ ءِ ساہ شت۔ انسان ءِ زند، قومانی زند، روچ، ماہ ءُ استارانی زند دراہ ہمے وڑ انت، بزاں مرچی است انت، باندا نہ بنت۔ سلمہ یک پیم ءَ پہ بزگی ڈاکٹر ءَ چارگ ءَ ات ءُ چیولگ ءَ ات۔ منی چک ءَ بدئے وتی دل ءَ داراں، منی ننک ءَ بدئے وتی بگل ءَ کناں۔ ڈاکٹر ءَ وتی سر جھل کت ءُ گوں گٹوکیں توار ءَ گوشتی، تئی ننک نیست انت، اللہ ترا صبر بدنت۔ ڈاکٹر ءِ گپ ءِ اشکنگ ءَ رند سلمہ ءَ دردناکیں چیولگے جت، پدا سنگ ءُ سیاہ بوت ءُ دمانے ءَ پد بچکندگ ءَ لگت۔ آئی ءِ دیم انچو رژنا بوت کہ گوشئے ہزانگے چتگی۔ پدا سبک سبک ءَ گوشتی، منی ننک ءَ بدیت۔ منی مردگیں ننک ءَ منی بگل ءَ نہ دیت۔ ڈاکٹر ءَ ننک ءِ جون آئی ءِ کش ءَ ایر کت۔ سلمہ ءَ وتی مرتگیں ننک چست کت ءُ وتی دل ءَ داشت۔ پدا وتی دیم دیوال ءِ نیمگ ءَ چکرینت ءُ وتی مرتگیں ننک ءِ نیمگ ءَ لنککی ٹال کت ءُ گوشت، شر کتگ منی چک، منی رند ءَ اتکگ ئے۔ تو منارا تیاب ءِ راہ پیش داشتگ، نوں پیسر بو، من تئی رند ءَ آں۔ تاں چرے تہاریں ہونڈ ءَ در بیائیں۔ نوں روچ برز ات ءُ آئی ءِ برانز چہ تاک ءِ شماں پتران ءَ دو آسودگیں جونانی سرا کپتنت کہ یکیں تہت ءِ سرا کش ماں کش ءَ ایر اتنت۔ کوٹی ءِ توکا بے ترک ءُ تواری ات ءُ مرگ ءِ ساہگ ءَ مات ءُ ننک واب اتنت۔ ڈاکٹر ارساں ریچان ءَ چہ کوٹی ءَ در اتک ءُ وہدے آ کش ءِ مزنیں برانڈہ ءِ تہا پترت، تاں ہما جاہ ءَ کہ کمیں ساری تر گل ءُ شاتکامیانی دیوان ات، پرس ءِ پتر جوڑ بوت۔ بلے منصور غالب ءَ گوشئے دانکے پر نہ ات، نہ آئی ءَ کہت ءُ اپسوزی دانکے چہ دپ ءَ در کت ءُ ننکہ چرائی ءِ چماں ارسی پٹے در اتک۔ آ چو بتی ءِ پیما یکیں جاگہ ءَ مک ات۔ چہ شراب ءَ سرکٹیں کدہ انگت آئی ءِ دست ءَ ات۔ دومی روچ ءَ سلمہ ءَ وتی اسپیتیں گد گورا دیگ بوتنت ءُ جنازہ ءِ تہت ءِ سرا واپینگ بوت۔ ننک ءِ پوشاک آئی ءِ بتک اتنت۔ آئی ءِ جنازہ ءِ تہت مات ءِ بگل ءَ ات ءُ آئی ءِ قبر مات ءِ بے ساہیں دلبند ات۔ دو جون یکیں جنازہ ءِ تہا برگ بوگ ءَ اتنت۔ من گوں ایدگہ مردمانی ہوری ءَ سلمہ ءُ آئی ءِ ننک ءَ دیم پہ آہانی دائمی وابجاہ ءَ برگ ءَ اتاں۔ وہدے جنازہ قبرستان ءَ سر بوت تہ پادری غالب دیما بوت ءُ جنازہ ءِ نمازی دات۔ ایدگہ ملا ءُ مردماں آئی ءِ پشتگیری کت۔ اشانی چیدگ ءُ شکلانی سرا گوشے جہالت ءُ بے سمائی ءِ چادرے اندیم ات۔ وہدے جنازہ ءِ تہت بنا ایر کنگ بوت تہ چہ اوشتوکیں مردماں یکے ءَ درائینت، من وتی زند ءَ اولی رندا گندگاں کہ دو جون یکیں جنازہ ءِ تہا انت۔ دگرے ءَ چو الوت ءِ وڑا گوشت، انچو گمان بیت کہ اے چک پرے واستا دنیا ءَ اتکگ ات کہ وتی مات ءَ چہ آئی ءِ بے بزگیں مرد ءِ ظلم ءُ ناروائیاں بہ رکینیت۔ سیمی مرد ءَ درائینت، منصور غالب ءَ بچارت، آ انچو بے سما ءُ بے پرواہ انت، گوشے آئی ءِ دل شیشگ ءَ چہ جوڑ بوتگ۔ آئی ءِ جن ءُ چک یکیں روچ ءَ شتگ انت، بلے انگت سنٹی مک انت۔ آئی ءِ کش ءَ اوشتاتگیں مرد ءَ آئی ءِ ہبر ءَ را دیما برت ءُ گوشت، آ چیا پرواہ بہ کنت؟ آئی ءِ ناکو باندا پر آئی ءَ دگہ سیرتریں ءُ نامدارتریں جنینے شوہاز کنت۔ پادری ءُ ایدگہ ملاہاں وتی وانگ ءُ چیال چما وہدا داشتنت تاں قبر جناں مردگ قبر کتنت ءُ قبر بار دات۔ چد ءُ رند مردم یک یک ءَ آہان بوتنت ءُ گوں پادری ءُ آئی ءِ برازتک ءَ گوں چرپیں تراناں اپسوز کت۔ من یک کرے ءَ ایوک ءُ تہنا اوشتاتگ اتنت ءُ کسے ءَ نیاتک ءُ منا پرس نہ کت۔ گوشے کہ سلمہ ءُ آئی ءِ چک منی ہچ نہ اتنت۔ جنازہ ءَ آؤکیں مردم کم کم ءَ چہ قبرستان ءَ در اتکنت، بس قبر جن گوں وتی برد ءَ نوکیں قبر ءِ نزیک ءَ اوشتاتگ ات۔ من آئی ءِ نزیک ءَ شتاں ءُ جست کت، ترا یات انت کہ فارس آفندی کرامی ءِ قبر کجام انت؟ آئی ءَ منی نیمگ ءَ پہ بے انانی چارت ءُ پدا سلمہ ءِ قبر ءِ نیمگ ءَ دستی شہار دات ءُ گوشت، آ انت ہودا۔ من آئی ءِ جنک ءَ را ہمائی ءِ قبر ءِ کش ءَ کل کتگ ءُ آئی ءِ جنک ءِ بگل ءَ آئی ءِ ننک کل انت۔ ءُ اے درستاناں من گوں اے برد ءَ ہاکانی توک ءَ بار داتگ۔ منی دپ ءَ پہ بے انانی در اتک، تو منی دل ہم ہمے کل ءِ توک ءَ بار داتگ۔ وہدے قبر جن چنال ءِ درچکانی پشت ءَ چہ چماں اندر بوت، تہ من وتارا داشت نہ کت ءُ سلمہ ءِ قبر ءِ سرا کپتاں ءُ گریوگ ءُ چیولگ ءَ لگتاں۔ History maker Balochi.